بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خواتین و حضرات، میں ہاں شاہ منصور الحق اور میرے نال ہن۔ ہاں جی، میں ہاں فاروق ملک۔ اور میں ہاں عامر چشتی۔ کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہیوے؟ اللہ بھاویں خیر ہووے۔ راز کیا ہے دے نال اساں حاضر تھی ڳئے سے۔ اڄ اساں جیڑھی لوکیشن تے موجود ہیسے، اے مظفر آباد روڈ تے ہک ورکشاپ ہے۔ ٻاہر روڈ چلدا پیا ہے، میری بیک سائیڈ تے ایندا انٹرنس ہے، مگر اے ٹوٹل سیل ہے، مطلب کہ اے اتھاؤں اساں داخل نہیں تھی سڳدے، اساں سائیڈ توں داخل تھی تے اساں اتھاں موجود ہیسے۔ اتھاؤں دا جیڑھا نظام ہے، اہل علاقہ، بڑی تگ و دو دے بعد ساݙے نال ݙو ساݙے بھرا، محلے دار، معززین موجود ہن، انہاں دے نال وی ڳالھ کریسوں، تفصیل انہاں دے منہ چوں سݨدے سے زیادہ مزہ آسی۔ تاں ول پروگرام کوں انشاءاللہ تعالیٰ باقاعدہ طور تے اڳے ودھیندے سے۔ آؤ تہاکوں اہل علاقہ دے نال ملاقات کرواؤں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ٹھاک ہے۔ طبیعت ٹھیک ہے؟ جی ہاں، ٹھیک ٹھاک ہے، الحمدللہ۔ کیا نام ہے تہاݙا؟ محمد اختر صاحب۔ ماشاءاللہ۔ اختر بھائی، کتنے عرصے توں تساں اتھاں رہندے پئے وے؟ منشی صاحب، کافی عرصہ ہو ڳیا سانوں تاں، یعنی کہ اتھوں گزر ڳئی، بچپن ہی اتھاں ہی ہے سارا۔ اچھا۔ جی ہاں۔ اے جیڑھی جا ہے، ایندی حقیقت کیا ہے؟ حقیقت اے، جاگہ بڑی اتھے جنات دا سایہ ہو ڳیا ہے، چنڳا بھلا وسدا ہسدا گھر ہئی، بڑا خوبصورت محل ہئی، وسدا گھر ہئی، اس دے وچ جنات دا سایہ ہو ڳیا۔ اے مطلب ورکشاپ، اے ورکشاپ بعد وچ بݨی ہے، پہلے؟ جی، جی، پہلے چنڳا بھلا وسدا گھر ہئی۔ اچھا، پہلے گھر ہئی۔ بعد ول جنات دا سایہ تھیا۔ اچھا۔ ول ورکشاپ والے آ ڳئے۔ اچھا، او گھر والے چھوڑ تے لڳے ڳئے؟ چھوڑ کے لڳے ڳئے۔ ول ورکشاپ والے آ ڳئے۔ جی، ول ورکشاپ ہی نہ ٹک سڳدی۔ اچھا۔ جنات دی وجہ توں۔ اے ہک جن نہیں، اے کافی خاندان ہے انہاں دا، اے قبضہ کیتے پئن کافی اس نوں۔ محلے والے کافی تنگ ہن، کافی گھراں اچ برتن ڈھہہ پوندن، شیلفاں دے وچ برتن نہیں رکھے، او ڈھہہ پوندن۔ ہک واقعہ ہویا اتھائیں مکان دے وچ، ٻئے اڳلے منہ ہتھ دھووݨ لڳے تاں خون آ ڳیا۔ اچھا۔ جی ہاں، خون آ ڳیا۔ میں کسے مکان وچ ڳئے تاں اتھاں چھٹے ہن، فرش تے خون دے چھٹے ہن۔ اچھا۔ تے کئی نقل مکانی کر ڳئے، چھوڑ ڳئے علاقہ ہی۔ تہاݙے خلوص دا شکریہ اور ہک ٻیا شکریہ تہاݙا کہ تساں اتھاں آ ڳئے ہیوے۔ تساں اتھاں ساݙے نال آ ڳئے ہیوے۔ مرشد پاک، تہاݙے مرشد اتھے ہے، قابل آدمی ہو، کامل آدمی ہو، تاں میں اتھاں اندر انٹر ہوندے کہ کافی لوگ اتھے لے کے آئے اپݨے گھراں وچ مرشداں نوں، پیراں نوں، کافی اتھاں تلاوتاں ہوئیاں، یعنی کہ انہاں کڈھݨ دی کوشش کیتی، لیکن نہیں ہو سکدا۔ اتنا خوف ہے اتھے، سارا ہجوم ہے نا، ہک ݙو ادھا ہوندا، زیادہ، زیادہ ہے، زیادہ۔ مطلب انہاں دا پورا خاندان ہے، پورا خاندان ہے جی۔ خاندان آباد ہے، صحیح۔ نال نال اے تھیندا پیا ہے کہ تساں اتھاں مختلف آوازاں آندن، مطلب انتہائی ایسی آواز آسی، اچانک آ ویسی، پتہ نہیں جیڑھی اے جنات ہے، اے مذاق دے موڈ وچ ہوندن، یا وت اے ہوندا ہے کہ اے جیویں کہ اتھاں ہݨ جیڑھے لوگ کاروبار کریندے رہے نا، ورکشاپ ہئی بڑی بہترین قسم دا، ابتدا دے وچ انہاں نے ایندے تے بڑا او کیتا، خرچہ کیتا، لیکن اوندے وچ وت اے تھیا کہ نال نال جیویں حالات خراب تھیندے ڳئے، انہاں دا کاروبار ہی ٹھپ تھیندا ڳیا۔ مختلف، مطلب، جیڑھے او مالک ہے ایندا بݨاوݨ والا جیڑھا ہے، او آپے بیمار تھی ڳیا۔ اوندے گھر وچ بڑی پریشانیاں شروع تھی ڳئے۔ وت او اتھاں گھن کے آئے ہن، عامل گھن کے آئے ہن بھئی، لیکن او کوئی وی او نہیں تھیا، ایویں کہ او اتھاں مقابلہ کرن یا کوئی ڳالھ منیندے نہیں کہندی۔ اچھا، ہیں ایریے کوں ویران کتنا عرصہ تھی ڳئے؟ کتنے عرصے توں؟ سر، اساں تاں کافی عرصے کول ݙیہدے پئے، مطلب سالاں چ اگر گنتی سالاں دے وچ میرے اندازے دے اتے تے 15، 18 سال تاں کم از کم۔ مطلب 15 سال۔ جی، جی، 15 سال۔ میں نکا جیہا، چھوٹا جیہا ہامی، تے میرے اتے سایہ تھیا، میرے دند ݙیکھو، زبان۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں۔ اے دند سارے، زبان۔ جی۔ اے تہاکوں سایہ اتھوں تھیا ہئی یا کوئی ٻئی جا توں؟ اتھوں تھیا ہے۔ اچھا۔ اتھوں۔ اساں تاں تہاکوں اے آکھسوں، باقی تاں جیڑھا نا اللہ تعالیٰ کرم۔ مہربانی کرو، چلے ونڄو، چلے ونڄو، گزارش ہے۔ اپݨی زندگی دی خیر، اللہ تہاݙی زندگی رکھے۔ او تہاݙی خیر ہووے۔ تہاݙے خلوص دی کوئی قیمت کائنی۔ تہاݙے خلوص دی کوئی قیمت کائنی۔ تہاݙے پیار دی۔ او اللہ بھاویں خیر ہووے، اللہ بھاویں خیر ہووے۔ میرا مالک تہاکوں اپݨی امان وچ رکھے، پروردگار۔ اپݨی جی عادت عادی تھئے پئے، تہاکوں کجھ نہ تھی ونڄے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اوئے صدقے تھیواں، صدقے تھیواں، حیاتی ہووے، اختر بھائی، اختر بھائی، اختر بھائی۔ چلے ونڄو، اوئے صدقے، اوئے صدقے، تساں بالکل مطمئن تھیوو، میں ݙینہہ نوں ہی ݙر لڳدا پڑا۔ اوئے صدقے، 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 میں پوری کوشش کریساں کہ انشاءاللہ اتھاں جو ہے اوندی حقیقت ڳولاں اور تہاݙے کیتے جو کجھ میری اوقات وچ، میری دسترس وچ ہووے، میں ضرور کراں۔ آمین، آمین۔ تساں سائیڈ تے لڳے ونڄو۔ ہݨ اساں ہݨ اپݨا کم کریسوں ان شاء اللہ تعالیٰ۔ ٹھیک ہے۔ ٻہوں مہربانی، ٻہوں شکریہ، ٻہوں شکریہ۔ فی امان اللہ، حافظ۔ ول ول گزارش ہے تساں۔ اللہ خیر، اللہ کریم، اللہ کریم۔ تساں دھیان نال ویسو ذرا۔ اللہ اکبر۔ جی خواتین و حضرات، بڑے خطرناک حالات لڳدے پئے۔ اے جیویں انہاں دی حالت تھیندی پئی تے اے کمبدے پئے ہن میرے نال لڳے سر، انہاں نے اپݨی زندگی وچ اے ساریاں چیزاں اپݨی اکھیں نال ݙٹھیاں ہن۔ ہنگا توں آہدن کہ تساں اتھوں چلے ونڄو، اساں مطلب تہاݙی زندگی دا سب خطرہ ہے۔ اوندی حالت ݙٹھی نا بندے؟ جی ہاں، جی ہاں۔ شاہ صاحب، اے آدمی اتنے ہک ݙر خوف وچ ہے کہ اے لڳدا ہے کہ ہݨ اے رو پوسی ہے نا۔ او روندا پیا ہے۔ جی ہاں، جی ہاں، بالکل، او نا اوندی حالت بڑی عامر چشتی میرے بھائی، او روندا پیا ہے، او کمبدا پیا ہے، اوندا تساں خلوص ݙیکھو۔ جی ہاں، جی ہاں، بالکل۔ کہ او کیویں ترلا کریندے کہ تساں اتھاں لڳے ونڄو۔ لیکن میرے خیال وچ اے انہاں نے ول اتھاں کاروبار کر تے یا اتھاں ورکشاپ بݨا تے غلطی کیتی، ظاہر ہے اتھاں اگر گھر ہئی، انہاں کوئی مسئلہ تھیندا ہئی تاں نہ بݨاوے نا میرے خیال۔ اچھا، او جیویں کہ انہاں ݙسے کہ پہلے اتھاں گھر ہئی، او گھر آلے لڳے ڳئے۔ ول انہاں آکھیا کہ چلو اتھاں ورکشاپ بݨا گھندے سے۔ چلو گھر، مطلب ٻالاں آلا جیڑھا نظام ہے او ختم تھی ویسی، ورکشاپ بݨا گھنسوں، چلو اوندے تھی سڳدے کہ اے جا آباد تھی ونڄے، مگر آباد لیکن او تاں آہدن کہ اتھاں پورے خاندان دے خان آباد ہن انہاں دے، کہ جیویں پوری فیملی ہوندی ہے اتھاں۔ شاہ صاحب، اے ایں طرح نال ہوسی کہ اتھاں جیڑھے جن آندن، اے ول اپݨا فیملیاں بݨا گھندن، جیویں انساناں the family بݨدی ہے، جی ہاں۔ وغیرہ۔ او تاں خاندان تاں پہلے توں تشکیل انہاں دے، مطلب ہوندے ہن نا، خاندان تے ہوندے جیویں ساݙے خاندان ہن۔ جی ہاں، جی ہاں۔ کافی سارے پروگراماں چ ایندے تے ڳالھ تھئی ہے۔ اور ول جیویں کہ آبادی تھی ویندی ہے، تہاݙی میری دوستی تھی ڳئی، ول میں آ ڳیا، ول کوئی ٻئے آ ڳئے، ول کوئی ٻئے آ ڳئے، مطلب ایویں آوݨ ونڄݨ ول لڳا رہندے۔ ٹھیک۔ اور ول اے ویران ہے، اتھاں ول انہاں دا جھمکٹا، انہاں دا جمع غفیر اتھاں جمع تھی ویسی۔ جی خواتین و حضرات، تساں اہل علاقہ دے پریشان کن ویوز تساں سݨ گھدے ہن۔ حالانکہ اے بیک سائیڈ تے ٹریفک دا آواز تہاکوں سݨویندا پیا ہوسی۔ اے روڈ دے اتے مطلب اے روڈ ہے جا، مگر ایندے باوجود اے غیر آباد ہے۔ اور جیڑھے علاقے چ مظفر آباد کافی ماشاءاللہ ترقی کیتی، ہیں علاقے ہک ہک دکان جیڑھی ہے اوندا بہترین کرایہ ہے۔ اور اے جیڑھی جا ہے، اے اگر ایندا کرایہ ہووے ہا فاروق بھائی، کم از کم کوئی 30، 35 ہزار دا کرایہ ہووے ہا۔ ایندے کولوں زیادہ، 30، 35 ہزار۔ ہک ڳالھ کریندا پیا نا۔ جتنی وݙی جا ہے، مین روڈ، میرے خیال وچ اے مین گیٹ کوں ضرور ݙکھاؤ، کیوں ݙکھاؤ نا کہ مطلب اتھوں آمد رفت ہے، ہݨ ایندی کیا حال ہے؟ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ جی، اے خواتین و حضرات، تساں ݙیکھو ذرا، اے تھوڑا جیہا ہیں پاسے دا وزٹ کریندے سے۔ اے مین انٹرنس ہے اور اتھاؤں دی ویرانی، اے ساری دی ساری تہاکوں چیخ چیخ تے ساکوں تہاکوں ݙسیندی پئی ہے کہ اے جا ٹھیک کائنی۔ اور اے واقعی جیویں ݙسیندے پئے ہن کہ 8، 10 سال تھی ڳئے ہن، اتھاں کوئی وی کائنی۔ جی ہاں، جی ہاں۔ انہاں تے 18 سال آکھن، مگر اساں اگر سمجھوں تے 10 سال اے دے کتھائیں کائنی ڳئے۔ او ایندا صرف انتے کوئی کمرہ وغیرہ انہاں نے جیڑھا نا۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ ایندے چ ویسوں۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ توکلت علی اللہ، ولا حول ولا قوۃ الا باللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا، اے ذرا تلوں اے ایویں ݙکھاؤ ذرا، اتھاں کوئی پیراں دے نشان کوئی نہیں۔ اساں داخل تھئے سے، اے ساݙے پیراں دے نشان ہن، باقی ٹوٹل اے جیڑھی جا ہے، اتھاں کوئی وی نہیں آیا اتنے عرصے توں۔ اور اے ݙیکھو خواتین و حضرات، اے مٹی دی اتنی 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 تہہ جیڑھی ہے، اے اتھاں جمی ودی ہے۔ اللہ اکبر۔ جی ہاں، جی ہاں، کافی عرصے توں اتھاں کوئی نہیں آیا۔ اللہ اکبر کبیرا۔ دور رہو تساں۔ ہݨے ہتھ لڳی تہاکوں زیادہ؟ شاہ صاحب، تہاکوں بڑے ان کے لڳی تہاݙے کپڑے۔ اے ݙیکھو۔ اے چھت توں ڈٹھی ہے۔ بس ہک احتیاط ایہو کرݨے۔ شاہ صاحب، اے تاں جیویں کوئی صدقے دی کوئی پھٹکڑی، پتہ نہیں کیا ہوسی۔ اچھا۔ شاہ صاحب، نہ اے کوئی ہݙی ہے، نہ پتہ نہیں کیا چیز ہے کوئی۔ ایندے اتے پیر نہ رکھائے۔ باقی اے جیڑھی ہے نا، کافی سخت، پتہ نہیں کیا ہے۔ اے کوئی ایہو جی شے تھی سڳدی ہے جیندے تے کوئی عمل شمل تھیا؟ تھی سڳدے، بہرحال میرے کیتے اے نویں چیز ہے۔ کچن میں داخلہ منع ہے۔ اچھا، اے کچن ہے۔ کچن۔ شاہ صاحب، ٹھیک ہے۔ ٹھہرو، ٹھہرو، ٹھہرو۔ عامر، پچھے ہو۔ یا اللہ خیر۔ اللہ اکبر۔ ہاں، کوئی ہݙی کائنی، کوئی پلاسٹک کائنی۔ عجیب کجھ چیز آ ڳئی۔ پتہ نہیں، میں ایویں جو پھراں، ہاں۔ آ تے ڈٹھی ہے۔ اے اڄے میرے اے داغ ہن۔ اے ݙیکھو نا۔ اے داغ ہن میرے۔ اللہ اکبر۔ اچھا، بیٹری۔ اے ایویں داغ ہی، ایویں جیویں خون دے داغ۔ جی ہاں، کجھ ہیں طرح دا ہے۔ چلو فاروق بھائی، نہ کرو، نہ کرو۔ چلو میرے گھر۔ چلدے سے۔ ایویں بس، او کیا ہے کہ نویں پہاڑ اچ نہ پے ونڄو۔ شاہ صاحب، اتھاں محسوس کریندا پئے یا میکوں لڳدا پئے کہ گھبراہٹ؟ ہاں جی ہاں، گھبراہٹ ہے نا اتھاں؟ جی ہاں، بالکل ہے۔ اے میں اندر، جی ہاں، او اے آملاں والا پسینہ ہے، جتھاں اے جا بھاری ہوسی، تاں ایویں پسینے آسن، سردی چ پسینے آسن۔ تساں ݙٹھے نا؟ ہاں، ہاں، ہاں۔ جی ہاں، سمیل وی عجیب ہے۔ اور عجیب قسم دی حبس تھیندی ہے۔ جی ہاں۔ حالانکہ موسم اتنا ہاں، تہاکوں ایویں پسینے نہیں آندے ہوندے۔ جی، معتدل ہے اور بہترین ہائی، مطلب، اے ٻاہر نکلوں تاں بہترین ہائی، پر اے جیڑھی جا ہے، حالانکہ کھڑکیاں ہی کھلیاں۔ اچھا، ہک ٻئی ڳالھ، اے ݙیکھو، اتھوں دی ویرانی دا منہ ٻولدا ثبوت اے ہے، اے مٹی ݙیکھو ذرا، ایندے سارے تے جالی بند تھی ڳئی ہے۔ مطلب کہ واقعی انہاں دی ڳالھ ٹھیک ہے کہ اے کافی سالاں توں ویران ہے جا۔ اللہ سوہݨے دی امان ہووے۔ اللہ اکبر کبیرا۔ شاہ صاحب، ٻاہر چلدے، اتھے نا جی ہاں۔ بڑی گھبراہٹ ہی۔ جی ہاں، جی ہاں، جی ہاں، جی ہاں، تساں ٹھیک آہدے پئے وے۔ شاہ صاحب، تہاکوں صرف جلدی پسینے ہی نہیں آندے، جیویں ہݨ آ ڳئے نا۔ جی ہاں۔ شاہ صاحب، ایک منٹ۔ سون، سون۔ ایندا کیا مطلب تھی سڳدے کہ جلدی، جلدی، جلدی؟ اور اے، اچھا، ایک منٹ، ایک منٹ۔ اتھاں کافی عرصے توں کوئی کائنی آیا نا، کوئی پیراں دے نشان کائنی۔ لیکن اے ایویں لڳدا اے تازہ ہے، تازہ ہے، سون۔ اور اے ول ݙیکھو، سلامت۔ ایندا مطلب اے ہے کہ آہدے پئن بھئی اتھوں جلدی چلے ونڄو، سلامتی اگر چاہندے وے تاں۔ اے اشارہ ہی تھی سڳدے۔ شاہ صاحب، اتھاں مچھر وی بڑا جی ہاں، مچھر ہی ہے۔ زہریلا مچھر وی ہے۔ اے سمجھ آندی کہ اتھاں ہے تاں اچھا، پہلے تاں ݙٹھے، پہلے تاں کہنا ہے۔ میں خود دیوار تے پہلے غور کیتے، میں کوئی چیز کیوں بنی ہے کچھ۔ اچھا، ول ہݨ واپس ولے سے تاں۔ اے ݙیکھو، ایندا پھٹݨ ݙیکھو ذرا، عجیب انداز وچ پھٹی ہوئی ہے۔ چلو، ٻاہر چلو۔ جی ہاں۔ اللہ اکبر کبیرا۔ اچھا، ایکوں پرلے پاسوں ونڄ تے ݙیہدے سے۔ اللہ اکبر۔ اور اے پیپل they درخت، اکثر سݨا ڳئے کہ جتھاں پیپل the درخت ہوندے، اتھاں انہاں دی رہائش ہوندی ہے۔ جی ہاں۔ اللہ اکبر۔ اچھا، اے ݙیکھو، بیڑی دا نظام پہلے ہی ڈسکس کیتے اساں۔ جی ہاں، پچھلے پر میکوں اے جیڑھی بیڑی ہے، ایندی میکوں سمجھ نہیں آندی پئی، اے کتھاں ہے؟ ایندا منڈھ تاں ہے ہی نہ۔ اے پرلے پاسے ہے۔ ایویں ایویں لڳدی پئی پوری چھت تے پھیلی ہوئی ہے نا۔ اچھا، اے بیٹری بالکل فارغ تھی ڳئی ہے۔ ٻیر، او ٻیری والے علاقے دے تے کھادے ہن نا۔ اللہ اکبر۔ اچھا، اچھا، اچھا۔ جی ہاں، اے سہانڄݨا ہے۔ جی ہاں۔ اچھا، اے سہانڄݨا بہترین سبزی ہے اور مختلف علاقیاں وچ ایندا ناں مختلف طرح، مطلب کئی جا تے ایکوں سجاوݨا وی آہدے۔ سجاوݨا، سجاوݨا، سہانڄݨا، اور بڑے مختلف ناں ہن۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ ہر علاقے دا نواں نواں ناں ہے۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ او اے میکوں ہیں واسطے سجاوݨا یاد آ ڳیا کہ ہک علاقے ڳیا سے تاں اتھاں میکوں اے گفٹ کیتا ہے ابال تے۔ تاں او آہدے سجاوݨا ہے۔ سجاوݨا۔ اور ایندا ٻہوں فائدہ ہوندا ہے، ایندی لکڑی تک کم آندی۔ جی ہاں۔ عامر بھائی، ذرا مل تے رہو۔ اللہ اکبر، اللہ اکبر۔ ذرا تکڑے تھی ونڄو بھائی، ذرا تکڑے تھی ونڄو، تکڑے تھی ونڄو ذرا۔ ایں واسطے کہ اتھاں ساکوں کافی ٹائم چاہیدے اور انشاءاللہ تعالیٰ اساں پورا وزٹ کریسوں ہیں عمارت دا۔ اللہ اکبر۔ اے کچھ توں بچ تے۔ تے شاہ صاحب، کوئی غاراں ہن وے، کوئی اتھاں سپ یا کوئی ایں طرح دی چیزاں ہوسن وچ؟ کجھ ہی ہو سڳدے۔ جی خواتین و حضرات، اے تساں ݙیہدے پئے وے، میں ایکوں بڑا ایزی گھدے۔ اہل علاقہ دے ویوز توں بعد وی میں ایکوں ایزی گھندا پیام، پر اے اتنا ایزی کائنی جتنا ایکوں میں سمجھے۔ اور اتھاں ساکوں ٹائم لڳسی، اور اے جیڑھی سائیڈ ہے، اے کافی وزنی سائیڈ ہے۔ ہیں واسطے اے دروازے دی حالت ݙیکھو نا، جیویں کئی سالاں توں کئی سالاں۔ اچھا، بغیر اجازت داخلہ منع۔ کچن میں داخلہ منع ہے۔ اچھا، یہ کچن ہے۔ کچن۔ شاہ صاحب، ٹھیک ہے۔ شاہ صاحب، ٹھیک ہے۔ گھبراؤ نہ، گھبراؤ نہ، گھبراؤ نہ، گھبراؤ نہ، بس گھبراؤ نہ۔ اے ٹیوب لائٹ اتھاں موجود ہے، اتھوں ڈھٹھی ہے۔ اتھوں اتوں ڈھٹھی ہے شاہ صاحب، ٹیوب لائٹ۔ اچھا، اے خیال کریسو، جیویں کہ اے جا میں تہاکوں ݙسے کہ بھاری ہے، کوئی شے ساݙے تے آ سڳدی ہے۔ الرٹ رہسو۔ حالت بڑی خراب تھی ڳئی ہے۔ جی ہاں۔ خستہ کائے نہیں، اے عمارت مضبوط کھڑی ہے۔ عمارت مضبوط ہے، لیکن مگر ہیبت ناک، ہیبت ناک ہے۔ اور اللہ بھاویں خیر ہووے، میکوں اتھاں کجھ ٻیا ہی۔ چلو، اجازت گھندے سے۔ اے اللہ دی مخلوق، ساکوں رستہ ݙیو۔ ساݙا مقصد تہاݙے نال چھیڑ چھاڑ نہیں۔ اللہ اکبر۔ بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. الله أكبر كبيرا، لا حول ولا قوة إلا بالله. ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ اے سپ دے پھکارݨ دی آواز میکوں آئی ہے۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ اے سپ دے پھکارݨ دی آواز میکوں آئی ہے۔ ہٹو۔ میکوں ایویں لڳدا پیا کیمرے دے وچوں کوئی شے لنگھی ہووے۔ اتھے ہی۔ اے کیپچر تھئے ایندے وچ؟ کیپچر تھیا ہوسی، پکی ڳالھ ہے۔ میں اچانک ہی میں کیمرہ کیتے، میں وچوں ایویں کوئی شے لنگھی، حالانکہ اتھاں کوئی شے کائنا ہئی۔ میکوں ایویں لڳے جیویں سپ نہیں پھکاردا۔ شاہ صاحب، دا سپ تاں لازمی ہوسی، کیونکہ اتنے وݙے وݙے غار ہن نا۔ اے ذرا، اے نوید بھائی، اے ݙکھاؤ ذرا تلوں۔ جی ہاں، جی ہاں۔ ہاں۔ اے گلاس ہے۔ سٹیل دا گلاس۔ سٹیل the glass ہے اور جی ہاں، پر انہاں پیپراں کوں چیک نہ کریسوں، جیویں کہ میری عادت ہے، میں چیک کر گھناں، پر انہاں کوں نہ کریسوں۔ اللہ اکبر یار، ٻہوں گھبراہٹ ہے۔ نہ، ٻاہر ایویں نہ ویسوں، ایں واسطے کہ ہک مرتبہ ٻاہر لڳے ڳئے نا، ول اتھاں آیا نہ ویسی ساݙے کولوں، ول اتھاں کوئی ٻیا نظام شروع تھی ویسی۔ اتھاں او نمبر وی لکھے کھڑے ہن۔ ہاں، جی ہاں۔ میرے کوں اے سمجھ نہیں آندی کہ اگر اتھاں کوئی کائنی آندا۔ اوئے ہوئے۔ یار، یہ کیا ہے؟ اساں بند تھی ڳئے سے۔ یا اللہ۔ اساں بند تھی ڳئے سے، پریشان نہ تھیسو۔ اساں پریشان کیویں نہ تھیوں، کیویں نکلسوں ٻاہر؟ نکل ویسوں، اللہ نکل ویسوں۔ اگر کوئی آندا کائنی تے ول اے لکھ تے بݨا تے اے چیزاں کون بݨا تے ویندا ہوسی؟ جی ہاں۔ جی ہاں، پکار ہے، پکار۔ اتھاں ضرور کوئی ایہو جہی مخلوق رہندی ہے جیڑھی بہت زیادہ اثر اللہ اکبر کبیرا۔ شاہ صاحب، اے لازمی ہے کوئی نہ کوئی ایندے اتے؟ جی ہاں، تھی سڳدے۔ اور میکوں ڈھیر پسینہ اور ڈھیر ساری گھبراہٹ۔ ایویں کیتی کھڑا جیویں ساکوں کوئی ڈریندا پیا ہووے۔ شاہ صاحب، تہاݙی اڄ میکوں حالت جیڑھی ہے نا، بہتر نہیں نظر آندی۔ میں ٹھیک ہاں، اللہ دی کرم نوازی ہے، پر اتھاؤں دی ویرانی اور اتھاؤں دا جیڑھا وزن ہے، او بڑا عجیب ہے۔ چنڳی نہیں کیتی، چنڳی نہیں کیتی۔ چنڳی نہیں کیتی، جی ہاں۔ اچھا نا، خدا حافظ۔ اللہ اکبر۔ فاروق بھائی، ذرا محتاط تھی تے، محتاط تھی تے۔ جتھاں تلے نظر رکھیسو، نظر سائیڈاں تے ہی رکھیسو۔ اوئے ہوئے۔ یار، یہ کیا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ لا حول ولا قوة الا باللہ۔ میں تہاکوں آکھا ہے نا کہ اے جیڑھا پورشن ہے، اے ٹھیک ہے نہیں۔ اچھا، میں کافی ساری جائیں تے میں ڳیاں، پر اتھاؤں دی جیڑھی ویرانی ہے نا عامر بھائی، ٻہوں وحشت ناک ہے یار۔ شاہ صاحب، بلڈنگ بڑی اچھی حالت وچ ہے، لیکن یہ دیکھو نا، کیا حالت ہے بݨی دی۔ اچھا، ہک ڳالھ شاہ صاحب، میکوں ہک ڳالھ دی سمجھ نہیں آندی۔ ٻاہروں اپاں ݙیکھدے سے تاں ٻاہروں ایویں لڳدے کہ اتھاں کوئی کائنی رہندا۔ لیکن روم دے اندر دی صفائی، تلوں حال ٹھیک ہے، اتوں دی حالت بڑی ڈینجرس ہے۔ اے فاروق بھائی، تساں غور کرو، اے ساݙے پیراں دے نشان ہن۔ اے ساݙے پیراں دے نشان ہن۔ ایندے توں علاوہ شاہ صاحب اتھاں کوئی نہیں آندا، بالکل صحیح آہدے پئے۔ شاہ صاحب، آوازاں آندے پئے۔ کون ہے؟ انا للہ و انا الیہ راجعون۔ اللهم صل على محمد وعلى آل محمد۔ یا اللہ۔ الله لا إله إلا هو الحي القيوم۔ لا تأخذه سنة ولا نوم۔ له ما في السماوات وما في الأرض۔ من ذا الذي يشفع عنده إلا بإذنه۔ يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء۔ وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ٻاہروں جو ہے۔ چلدے سے، چلدے سے، چلدے سے۔ اتنا وݙا رسک گھن تے آ ڳئے سے، ہیں واسطے کہ اتھاں دوبارہ نہ آیا ونڄ سڳسی، فاروق بھائی۔ اللہ اکبر کبیرا۔ ایویں لڳدا جیویں میرے منہ وچ مٹی سٹ ݙتی ہووے۔ تھوڑا جیہا کلوز کرو ساکوں، کلوز گھنو ساکوں ذرا۔ اللہ۔ اچھا، اے ݙیکھو، اے اتھاں سامݨے آئی ٹیوب لائٹ، اے ݙکھاؤ نوید ذرا، اے سامݨے ݙکھاؤ ذرا۔ اچانک ہی روڈ تے آ ڳئی، اتھاں دھماکہ تھئے۔ جی ہاں۔ شاہ صاحب، سدھا تہاکوں آن کے لڳی ہے۔ جی ہاں۔ اوں سائیڈ توں اݙی ہے اور سدھا تہاݙے اتے آئی ہے۔ میں تہاکوں ایویں نہ آکھا ہئی سوہݨا کہ اے جیڑھی جاہ ہے، اے مزیدار جاہ ہے۔ اے ذرا پکڑو ہاں ذرا۔ ڈیوائس ہی پکڑو ذرا۔ میری حالت بڑی خراب ہے۔ شاہ صاحب، فاروق دی حالت وی خراب ہے۔ میرے منہ وچ تے مٹی سٹ ݙتی۔ فاروق بھائی، ہیں کم دے تاں پیسے گھندے سے۔ پیسے ہیں کم دے گھندے سے، اپݨی جان تاں پیاری ہے شاہ صاحب۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ کوئی نہیں، تہاکوں کجھ نہ تھیسی، اللہ دی امان ہوسی، تساں پریشان نہ تھیوو۔ شرٹ تے پتہ نہیں کیا کیا چیزاں آ رہے۔ اچھا، میرے تے اے جیڑھا حملہ ہے نا، اے اتنی آسانی نال تھی نہیں سڳدا۔ شاہ صاحب، اڄ تک تہاݙے اتے کہیں نے اتنی جرات نہیں کیتی۔ جی ہاں، اتنی آسانی نال نہیں تھی سڳدا۔ اے تو بہت وݙا حادثہ سی۔ والی کریساں پروگرام انشاءاللہ۔ اللہ دی مدد دی توفیق نال، ݙردا نہیں۔ شاہ صاحب، تہاݙے تے حملے تھیندے پن، تساں اوں دے باوجود اتھاں کھڑوتے ہو تے۔ شاہ جی، اے اپݨے اتوں ݙیکھو کیا لکھا کھڑا ہے، اے ݙیکھو، اے نواں لکھی ہے۔ یہاں کھڑا ہونا۔ یہاں کھڑا۔ یہ گھر ہے، گھر۔ یہ گھڑا اچھا کر، کیا لکھا؟ بڑا عجیب جیہا لکھا ہے، ݙیکھو۔ ول اچھا لکھ تے انہاں کوں کاٹے مارے۔ اتوں ایویں لڳے جیویں پاور لکھا کھڑا ہووے۔ ہاں۔ ٹھہرو، ٹھہرو، ٹھہرو۔ ٹھہرو، ٹھہرو، ٹھہرو۔ عامر، پچھے ہو۔ یا اللہ خیر۔ اللہ اکبر۔ اساں بند تھی ڳئے سے۔ یا اللہ۔ اساں بند تھی ڳئے سے، پریشان نہ تھیسو۔ اساں پریشان کیویں نہ تھیوں، کیویں نکلسوں باہر؟ نکل ویسوں، اللہ دی مدد نال نکل ویسوں۔ شاہ صاحب، اتھاں دروازے بند تھی ڳئے۔ کہیں کول فون ہے؟ فون ہے؟ فون ملاؤ۔ کیکوں ملاؤں نا؟ نمبر کیکوں ملاؤں؟ ادھر سگنل ہی کائنی۔ سر، سگنل ہی نہیں آندے۔ سگنل سر جی ختم تھی ڳئے۔ نو سروس۔ یار، کمرے دے وچ۔ نو سروس آندا پیا میرے پاس۔ اللہ اکبر۔ اچھا، تساں دل نہ چھوڑو۔ اے تساں بیٹری، بیٹری۔ شاہ جی، میرے موبائل تے وی سگنل کوئی نہیں۔ اچھا، میں تاں اپݨے موبائل پورے پھس ڳئے اتھے۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، نکل ویسوں انشاءاللہ تعالیٰ، نکل ویسوں۔ بیک اپ ٹیم ساری دی ساری ٻاہر ہے، ہݨ کیا کروں؟ اللہ اکبر۔ دروازہ کھڑکاؤں؟ نہ، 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 نہ۔ اے کم نہیں کرݨا۔ ایں واسطے کہ ہک تاں اہل علاقہ جیڑھے ہن، او پہلے جیویں ساکوں پریشان کریندے پئے ہن، منتاں ترلے کریندے پئے ہن، او ول ٻیا اتھاں ایشو کھڑا تھی ویسی۔ او ہیں واسطے ݙردے پئے ہن۔ شاہ صاحب، میری طبیعت خراب تھی ہے۔ فاروق، تساں ہمت رکھو، فاروق، ہمت رکھو، ساݙا زیادہ دیر اتھاں رکݨ ٹھیک ہے نہیں۔ فاروق بھائی، اٹھو۔ میرا ساہ گھنݨا اوکھا تھیندا پیا یار، میں کیویں ہمت رکھاں؟ میں آ کے دروازہ کھولو۔ دروازہ کھلواؤ یار۔ فاروق بھائی، اٹھو تساں پہلے۔ اللہ خیر کریسی، نکل چلسوں ٻاہر۔ دروازہ بالکل جام تھی ڳیا۔ اللہ اکبر۔ اچھا، ٹھہرو۔ ٹھہرو، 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 پریشان نہ تھیوو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ۔ شاہ جی، دروازہ بند تھی ڳیا۔ فاروق بھائی، تہاݙی یا اللہ۔ اللہ دی مخلوق، ساکوں رستہ ݙیو۔ اے اللہ دی مخلوق، ساکوں رستہ ݙیو۔ اے اللہ دی مخلوق، ساکوں رستہ ݙیو۔ ساݙا مقصد تہاکوں نقصان پہنچاوݨا کائنی۔ اے اللہ دی مخلوق، ساکوں رستہ ݙیو۔ بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لا حول ولا قوة الا باللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے خاموش تھیو اور آیت الکرسی پڑھو، خاموش، کیمرہ مین ہی سارے، کوئی نہ ٻولیسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد۔ یا اللہ۔ شاہ صاحب، کیڑھے ویلے نکلساں میں؟ بھائی خیر ہے، اللہ خیر کریسی۔ چلے ویسوں، تساں پریشان نہ تھیو۔ شاہ صاحب پڑھدے پئے، اللہ خیر کریسی، ہݨ کوئی نہ کوئی رستہ نکلسی۔ اٹھو، اٹھو، اٹھو۔ نہ پریشان تھیو، دل نہ چھوڑو۔ یار، کتنی دیر تھی ڳئی اساں پتھر تے کھڑے سے؟ بسم اللہ توکلت علی اللہ، ولا حول ولا قوة الا باللہ۔ اے اللہ دی مخلوق، ساکوں رستہ ݙیو۔ اے اللہ دی مخلوق، ساکوں رستہ ݙیو۔ اے اللہ دی مخلوق، ساکوں رستہ ݙیو۔ لا حول ولا قوة الا باللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ فاروق۔ نکلو یار ٻاہر۔ فاروق۔ نکلو یار ٻاہر۔ فاروق، رک جاؤ۔ رک بھائی، یہ بند بند تھی۔ فاروق، رک جاؤ یار، رک جاؤ۔ اندر کیا ہے؟ ٻاہروں، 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 شاہ جی، ٻاہروں۔ چیزاں ہن لنگھیاں۔ ٻاہروں تھی۔ شاہ صاحب، ہݨے تو چیزاں لنگھیاں سارے کجھ۔ نیکسٹ۔ یا اللہ۔ اللہ اکبر۔ حوصلہ رکھو فاروق بھائی، ٻاہر نکل آئے ہیں۔ اللہ تعالیٰ کا لاکھ لاکھ شکر ہے، نکل آئے۔ اور دروازہ تو ایسے جام ہو گیا تھا، مجھے لگا کبھی بھی نہیں کھلے گا یہ۔ ڈیوائس، ڈیوائس۔ ڈیوائس۔ پاݨی ہے کسی کے پاس؟ پاݨی ٻاہر۔ تھوڑا جیہا صبر کرو، ہیں واسطے کہ انہاں کوں سݙ نہیں سے سڳدے اور اساں ٻاہر ونڄݨا کائنی۔ فاروق؟ شاہ صاحب، ساݙے ارد گرد کوئی چیز لنگھدی پئی ہے۔ جی ہاں۔ میرے کول ہݨ ہی سائیڈ تے کوئی چیز ڳئی ہوئی۔ جی ہاں۔ میرے خیال کافی ٹائم تھی ڳیا شاہ صاحب۔ فاروق، ریلیکس یار، ریلیکس پلیز، ریلیکس۔ میری حالت بڑی خراب ہو گئی۔ یہ کیا ہے؟ شاہ صاحب، دروازہ ولدا بند تھی ڳئے۔ اچھا، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ چھوڑو زیادہ، چھوڑو، دفع کرو۔ فاروق، صبر۔ فاروق، صبر۔ اچھا۔ اچھا۔ چلو، یہ اچھا تھئے۔ ایکوں ہݨ اتھاں ہی قید کریندے سے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا حول ولا قوة الا باللہ العلی۔ او میرے کوں لڳدے آپاں کوں جیڑھی چیز بند کیتا سی، او اندر بند تھی۔ یا اللہ۔ بالکل ہلدا پیا، ہلدا پیا۔ کوئی ٻاہر نکلݨ دی کوشش کرے۔ ٻاہر نہ نکلسی ہݨ۔ ہݨ ایندی جرات کائنی۔ اے جو کجھ ہے ہݨ اتھاں ہی ہے۔ اچھا، ہݨ تساں تسلی رکھو۔ میں تہاکوں ٹھیک لڳدا پیا؟ ظاہر ہے۔ شاہ صاحب، تہاݙی تاں حالت تہاݙی وی بڑی خراب تھی ڳئی ہے۔ اڄ جتنا نظام میرے نال تھئے نا۔ شاہ صاحب، کݙہیں ایویں نہیں تھیا تہاݙے نال۔ پہلے پروگرام اچ ایویں تھیا میرے نال۔ اور ول اے اڄ تہاݙے تے حملے وی بڑے خطرناک قسم دے حملے تھئے۔ اچھا چلو آؤ، بیٹھک اتھاں ہیں، کمرے دا وزٹ کریسوں۔ اچھا شاہ صاحب، اے ہݨ ہلدا پئے، لیکن اے کوئی ٻاہر آوݨا چاہندے، لیکن آ نہیں اے نہ آ سڳسی ٻاہر، ایندی جرات کائنی، ایندے وݙیاں دی جرات کائنی، اللہ دی مہربانی دے نال۔ اے ایویں راہسی، کنڈی نہیں لاوݨی۔ مسلسل ہلدا پئے۔ جی ہاں۔ شاہ صاحب، اے کنڈی کائنی لڳی ہوئی؟ اے ہݨ اے قید تھی ڳیا اندر۔ قید تھی ڳئے انشاءاللہ تعالیٰ۔ اے ہݨ ٻاہر آسی، کہیں ڳالھ نال آسی۔ جیڑھا میکوں پریشان کیتے۔ شاہ صاحب، ہیں نے ساکوں اندر بند کیتا ہے۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں، جی ہاں۔ ول ہلدا پئے، ول ہلدا پئے دروازہ۔ ہݨ دل میرا آہدے کہ میں اندر ونڄاں۔ نہ شاہ صاحب، نہ۔ نہ، نہ شاہ صاحب، نہ، تساں نہ ونڄو اندر۔ پہلے تھوڑی اے میکوں لڳدے ہک کائنی نا، اے زیادہ کوئی ہوسن۔ اللہ اکبر، اے اڄے تک مسلسل ہلدا پئے۔ جی ناظرین، اے ݙیکھو، اے اڄے تک اے ہلدا پئے۔ اے ایویں ہل سڳدے، اے کھل نہیں سڳدے اللہ دی مہربانی نال۔ اے جیڑھا کلام ایندے تے پڑھ ݙتے، اللہ اکبر کبیرا۔ اے پتر، اچھا، اے ݙکھاؤ ذرا، اے ݙیکھو۔ اتھاؤں ساکوں ݙٹھا ویندا پئے۔ اکھ بڑی ہوئی، اکھ بڑی ہوئی نا۔ اتھاؤں ساکوں ݙٹھا ویندا پئے۔ اے ہک اکھ اے بڑی ہوئی۔ اے ݙیکھو، اے ݙیکھو۔ اچھا، اے کیا لکھا ہویا ہے؟ اے لکھا ہویا ہے سئیں، مسجد نبوی کا صلی اللہ علیہ وسلم کا اندرونی منظر۔ اے اتھاں ہی راہسے ہݨ۔ چھوڑو بھائی، بند رہوݨ۔ جی، جی، اے قید کر چھوڑیا سی۔ اللہ دی مہربانی۔ اے راہوݨ ݙیو، راہوݨ ݙیو۔ اے ہݨ پتہ کیا ہے؟ اے ساکوں ایݙے نہیں ونڄݨ ݙیوݨا چاہندے۔ چا پتہ چلے، اے وی بند تھی ونڄے ٻاہروں۔ کوئی مسئلہ نہیں۔ اے اللہ دی مہربانی نال اے کھل ڳیا ہے تے اے کھل ویسی۔ اے اڄے ہلدا پیا۔ ݙیکھو ذرا، ول ݙکھاواں ذرا۔ ہلدا پیا۔ کیمرہ مین ول ݙکھاواں ذرا۔ اوئے ہوئے۔ اچھا، چلو خیر۔ شاہ صاحب، اتنے واضح اشارے پہلے کہیں پروگرام وچ کائنی ݙٹھے۔ اللہ اکبر۔ آہا۔ آؤ ول مزہ گھندے سے۔ چونکہ عامر اور فاروق اے ساݙا کم ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے ساکوں ہیں پاسے نہ ونڄݨ ݙیسن۔ شاہ صاحب، ہیں سائیڈ تے اندر تساں آؤ پئے، تساں آؤ پئے، اے اللہ دی مخلوق، ساکوں رستہ ݙیو۔ اے اللہ دی مخلوق، ساکوں رستہ ݙیو۔ ساݙا مقصد تہاکوں نقصان پہنچاوݨ کائنی، مگر یاد رکھو، تساں ساکوں نقصان پہنچیسو، اساں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دی امت ہیسے، اساں تہاکوں قید کر چھوڑیسوں۔ خبردار، خبردار۔ شاہ صاحب، اے اتھے تاں کوئی بھال ہے۔ اے پتہ کیا ہے؟ آؤ میں تہاکوں حقیقت ݙساں۔ حقیقت اے ہے۔ جی ہاں، میں تہاکوں ہݨے ساری حقیقت کھول ݙینا۔ اے ݙیکھو، اے کیا ہے؟ اگربتی دا پیکٹ ہے۔ ٹھیک ہے، اور اے جالے ݙکھاؤ ذرا۔ اے تاں ایویں لڳدے جیویں صدیاں توں آ۔ صدیاں توں ایویں۔ اے میں تہاکوں آکھا ہی نا، پہلے ݙسے نے تہاکوں کہ ایہو جی جیڑھی جائیں ویران تھی ویندیاں ہن، اتھاں حرام زدگی کریندے ہن، انہاں کوں تسخیر کرݨ دی کوشش کریندے ہن۔ انہاں سݙا ہوسی کہیں نہ کہیں کوں۔ او آیا ہیں بہانے ہوسی کہ میں ایکوں ختم کرینا، پر او ختم نہیں کریندے، او تسخیر کریندے ہن۔ ول انہاں کولوں او اپݨے مقاصد پورے کرویندے ہن، جائز و ناجائز۔ مطلب انہاں کوں قید کر کے تے ول انہاں کوں اپݨے مقاصد پورے۔ جی ہاں۔ اے اگربتی، اے کیا ہے؟ ہتھ نہ لوائے، تہاکوں پتہ لڳدے اے کیا ہے؟ شاہ صاحب، مٹی اندر اتنی آئی پئی ہے کہ او کوئی چیز بس، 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 ہتھ نہیں لاوݨا۔ شاہ صاحب، اے ڄالے جیڑھے نے، اے تاں نحوست دی نشانی ہے بھائی۔ بالکل، اے نحوست اور شیطان دا گھر ہے۔ اے جالے گھراں چ نہیں ہووݨے چاہیدے، اے بالکل نکراں اتے تلے۔ لا حول ولا قوة الا باللہ۔ اللہ اکبر کبیرا، لا حول ولا قوة الا باللہ۔ لا حول ولا قوة الا باللہ۔ تساں درمیان وچ رہو، عامر۔ نکراں چ نہیں آوݨا تساں۔ ڳالھ سمجھدے پئے وے؟ او بندہ جیڑھا ہے نا، کیا نام ہے اوندا؟ میکوں نام بھل ڳئے۔ جیڑھا میرے ڳلے لڳ تے روندا پیا ہے۔ اختر۔ ہاں، او ایویں نا آہدا پیا ہے کہ تساں نہ ونڄو، تساں نہ ونڄو۔ جی ہاں، اے ݙوجھے کمرے نالوں کجھ آسان ہے کمرہ اے والا۔ ہک تاں وݙا کمرہ ہے تے ݙوجھا سائیڈ تے ہے۔ وݙا ہی ہے، اور میں تہاکوں ݙساں پتہ کیا ہے، اتھاں جئیں شرارتاں شرورتاں کیتیاں ہن نا ٻہہ تے، اوندا ہی کجھ اثر ہے کہ اتھاں وزن گھٹ ہے۔ اچھا، کوشش اے کرو کہ صاف جا تے پیر آوے۔ نوید بھائی، نکر نہ، نکر نہ سوہݨا۔ اللہ اکبر کبیرا۔ اے میرا نکراں چ ونڄ تے کھڑے تھیوݨ دا مقصد اے ہے، او کیا آہدن، پلٹ کر جھپٹنا، جھپٹ کر پلٹنا۔ لہو گرم رکھنے کا ہے۔ یہ بات ہے، یہ بات ہے۔ چلدے سے، چلدے سے، ٻاہر کھیݙ مچݨ ݙیو۔ شاہ صاحب، اے نکراں چ انہاں دا خاص، انہاں دا، اے رہندن یا اے انہاں دی؟ اچھا، اے ݙیکھو ذرا، اے ݙیکھو، اے جالے دے نال کجھ لکھا ہویا ہے، فاروق بھائی۔ اے کاف، اے تے اور اے ول بے، کتب۔ ہاں؟ اور اے ذرا ویرانی ݙکھاؤ ذرا۔ اللہ اکبر کبیرا۔ شاہ صاحب، ایں کمرے توں او چیز لنگھدی کھڑوتی ہے، آندی کھڑوتی ہے اوں ٹائم، لیکن ہݨ او تاں نہ ہئی جیڑھا او بند۔ جی ہاں۔ یا اللہ۔ اللہ اکبر۔ اچھا۔ شاہ صاحب، شاہ صاحب، اتھوں چلدے ہیں۔ چلدے سے، چلدے سے، چلدے سے۔ فاروق، صبر کیتا کرو یار۔ شاہ صاحب، ہک ٻئی میں تہاکوں ڳالھ ݙسݨی بھل ڳیاں۔ ساکوں لوگ ہیں طرح گھندن کہ بھئی اے بزدل ہن۔ او جیڑھے بزدل آہدن نا، اگر انہاں چوں کوئی اتھاں موجود ہووے نا، اوکوں پتہ چلے۔ نرم اور ٹھنڈے کمریاں چ ٻہہ تے، بستریاں تے ٻہہ تے ڳالھیں کرݨ ڈھیر آسان ہوندیاں ہن۔ اور جیڑھے وقت اچ میدان اچ اتردے نا بندہ، ول اوکوں پتہ لڳدے۔ تساں تسلی رکھو، ایزی رہو۔ اساں ہیں شے دے پیسے گھندے سے، بالکل تسلی رکھو۔ برداشت دی وی حد ہوندی، او بندہ صحیح آہدا پیا ہے بھئی اتھاں تاں شاہ صاحب، اے مسلسل حملے تھیندے پئے۔ جی ہاں۔ اے میکوں پریشان کرݨ والی ڳالھ ہے، پر میں نہ تھیساں اللہ دی مہربانی نال پریشان۔ اے میرا پروفیشن ہے۔ آؤ۔ اللہ اکبر کبیرا۔ اے بند رہسی۔ ایندی کنڈی نہیں لاوݨی۔ اے ایویں بند رہسی۔ شاہ صاحب، ایندا مطلب ہے او صحیح آہدے پئن، اتھاں ہک کائنی۔ اے کرسی وڄی کائنی اتھاں آ کے۔ لڳی تاں ہے کرسی، ایہو تاں لڳی ہے ساکوں۔ آؤ۔ آؤ ذرا۔ خواتین و حضرات، نہایت اپݨی نوعیت دا عجیب ترین پروگرام۔ ہک مرتبہ پہلے میرے تے حملہ تھیا ہئی۔ ہوں ویلے میں جوان ہم، پر ہیں بڑھاپے اچ اتنا ایکسپیرینس ہووݨ دے بعد، اتنا نظام دائرے کڑے دے بعد وی اے حملہ تھیوݨ، اے میرے کیتے حیران کن ہے، مگر او کیا ہے کہ انشاءاللہ تعالیٰ کم جو ہے۔ اور ول ہک ٻئی ڳالھ اے ہے کہ جیڑھے احباب ٻہہ تے کمنٹس کریندے نا، اے فلاں ہے، اے فلاں ہے، اے فلاں ہے، جیڑھے وقت اچ لوکیشن تے تساں آ ویسو، جیڑھے وقت اچ تہاݙے وچوں کوئی ہیں پورشن اچ آ ویسی، ول پتہ لڳسی کتنے میاں سو ہے۔ چونکہ ساکوں اتھاں 50 منٹ تھی ڳئے ہن، ساݙا پروگرام 30 منٹاں دا ہے۔ میں اجازت چاہساں، تھوڑی دیر، 10، 15، 20 منٹ یا گھنٹہ اساں تھوڑا جیہا ریسٹ کر تے ایندا جیڑھا ݙوجھا پورشن ہے، جیڑھا میرے لیفٹ سائیڈ تے ہے، او اساں وزٹ کائنی کر سڳے، اساں اوندا وزٹ کریسوں اور ضرور اوندا وزٹ کریسوں انشاءاللہ تعالیٰ۔ اور اتھاں جو کجھ ہے اوندا حال چا تے ویسوں۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ بس مختصر اچ ایہو ڳالھ ہے کہ تہاݙی دعائیں جیڑھی ہن، او ساݙا راز کیا ہے دی ٹیم دا اثاثہ ہے۔ اتھاں آوݨ اللہ کھڑا ڄاݨدے آسان کائنی، اور اتھاں ہیں طرح دی جاہ تے پروگرام کرݨ ٻالاں دا کھیݙ ہی کائنی۔ جتنے پروگرام چلدے پئے ہن، اوندے اچ او ڈیوائس ٹائپ کوئی چیز استعمال کریندے ہن، پر او جیڑھی ڈیوائس ہے، او ہک بے جان ڈیوائس جیڑھی ہے، او موجودگی دا احساس ݙیویسی، او سوئی بلنک کریسی، لائٹ جل پوسی، یا اے جیڑھے حقیقی مناظر تساں ݙیہدے پئے وے، اے حقیقی حملے ݙیہدے پئے وے، اے ہیں واسطے تھیندے ہن۔ ہک تاں اساں بچاؤ کیتے دائرے کھڑے کریندے ہیسے اور ول کوئی چھیڑ خانی کیتے کوئی نظام کر تے آندے سے، جیویں کہ پوری ٹیم حیران تھیندی ہے کہ میں اڄ کل خوشبو دا استعمال کر تے آنا، عود تھوڑی جئی لا تے میں آنا، تاں او میں جان بجھ تے لا تے آنا۔ کوئی نہیں، کوئی نہیں، کوئی نہیں، میکوں ڳالھ پوری کرݨ ݙیو، کوئی نہیں، انہاں کوں کرݨ ݙیو اپݨا نظام۔ او میں ہیں واسطے لا تے آنا کہ اے جیڑھیاں شرارتاں تھیندیاں پیاں ہن، اے شرارتاں تھیوݨ تہاݙی دید کیتے، تہاݙے پیار کیتے، تساں جتنا پیار کریندے وے اور تساں سب جیڑھے احباب آہدے وے کہ ساریاں نالوں بیٹر پروگرام، ساریاں نالوں بہترین پروگرام راز کیا ہے۔ اور انشاءاللہ تعالیٰ اڳلے ایپیسوڈ دے نال جیڑھا ایندے نال ہی متصل ہوسی، ول حاضر تھیندے سے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھیسو۔ شاہ منصور الحق اور فاروق ملک کوں اجازت ݙیو۔ عامر چشتی کوں اجازت ݙیو۔ اللہ سوہݨے دی امان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔